أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. تبارك الذي بيده الملك وهو على كل شيء قدير. الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا وهو العزيز الغفور. الذي خلق السبع سماوات طباقا ما ترى في خلق الرحمن من تفاوت فارجع البصر هل ترى من فطور. ثم ارجع البصر كرتين ينقلب إليك البصر خاسئا وهو حسير. ولقد زينا السماء الدنيا بمصابيح وجعلناها رجوما للشياطين وأعتدنا لهم عذاب السعير. وللذين كفروا بربهم عذاب جهنم وبئس المصير. إذا ألقوا فيها سمعوا لها شهيقا وهي تفور. تكاد تميز من الغيظ. كلما ألقي فيها فوج سألكم خزنتها ألم يأتكم نذير. قالوا بلى قد جاءنا نذير فكذبنا وقلنا ما نزل الله من شيء إن أنتم إلا في ضلال كبير. وقالوا لو كنا نسمع أو نعقل ما كنا في أصحاب السعير. فاعترفوا بذنبهم فسحقا لأصحاب السعير. إن الذين يخشون ربهم بالغيب لهم مغفرة وأجر كبير. وأسروا قولكم أو اجهروا به إنه عليم بذات الصدور. ألا يعلم من خلق وهو اللطيف الخبير. هو الذي جعل لكم الأرض ذلولا فامشوا في مناكبها وكلوا من رزقه وإليه النشور. أأمنتم من في السماء أن يرسل عليكم حاسبا فستعلمون كيف نذير. أولم يروا إلى الطير فوقهم صافات ويقبضن ما يمسكهن إلا الرحمن إن الكافرون إلا في غرور. أمن هذا الذي يرزقكم إن أمسك رزقه بل لجوا في عتو ونفور. أفمن يمشي مكبا على وجهه أهدى أمن يمشي شويا على صراط مستقيم. قل هو الذي ذرأكم أنشأكم وجعل لكم السمع والأبصار والأفئدة قليلا ما تؤمنون. قل هو الذي ذرأكم في الأرض وإليه تحشرون. ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين. قل إنما العلم عند الله وإنما أنا نذير مبين. فلما رأوه زلفة سيئت وجوه الذين كفروا وقيل هذا الذي كنتم به تدعون. قل أرأيتم إن أهلكني الله ومن معي أو رحمنا فمن يجير الكافرين
min adzabin alim. Qul huwar rahmanu amanna bihi wa alaihi tawakkalna. Fasata'lamuna man huwa fi dalalin kabir. Qul huwar rahmanu amanna bihi wa alaihi tawakkalna. Fasata'lamuna kaifa nadhir. Naman huwa fi dalalin mubin. Qul ara'aytum in asbaha ma'ukum ghawran faman ya'tikum bima'in ma'in. Bismillahirrahmanirrahim. Nun wal qalami wa ma yashturun. Ma anta bi ni'mati rabbika bimajnun. Wa inna laka la'ala khuluqin azim. Fasatubsiru wa yubsirun. Bi ayyikumul maftun. Inna rabbaka huwa a'lamu biman dalla an sabilih. Wa huwa a'lamu bil muhtadin. Fala tuti'il mukazzibin. Waddu law tudhinu fayudhinun. Fala tuti' kulla halafin mahin. Hammadin masya'in binamin. Manna'il lil khairi mu'tadin asim. Utunnim ba'da dhalika dhanim. Angkana dhamali wa banin. Iza tutla alaihi ayatuna qala asatirul awwalin. Sanasimuhu alal khurtum. Inna balawnahum kama balawna ashabal jannah. Iza aqsamu layasrimunnaha musbihin. Wala yastasnun. Fatafa alaiha ta'ifum min rabbika wahum na'imun. Fa'asbahat kasarin. Fatanadaw musbihin. Anigdu ala harsikum in kuntum salimin. Fatalaku wahum yatakhafatun. Alla yadakhulannaha alyawma alaikum miskin. Wa ghadaw ala hardin qadirin. Falamma ra'auha qalu inna ladallu. Bal nahnu mahrumun. Qala awsatuhum alam aqul lakum laula tusaddihun. Qalu subhana rabbina inna kunna taghin. Asa rabbuna ayyubadilana khairan minha. Inna ila rabbina raghibun. Wadharni wa man yukazzibu bihadhal hadis. Sanastadrijuhum min haitsu la ya'lamun. Wa umli lahum inna kaidi matin. An tas'aluhum min maghramin muskalun. Am indahumul ladhi waibu fahum yaktubun. Fasbir li hukmi rabbika wa la takum kasahibil hud. Izna da wa huwa makzum. Laula antadarakahu ni'matum min rabbihi lanubidha bil arahi wa huwa makzum. Fajtabahu rabbuhu faja'alahu minas salihin. Wa iyyakadu alladhina kafaru layudlikunaka biabsarihim lamma sami'u adh-dhikra wa yaquluna innahu lamajnun. Wa ma huwa illa dhikru lil alamin. Bismillahirrahmanirrahim. Al-haqqah, mal-haqqah, wa ma adraka mal-haqqah. Kazzabat samudu wa adum bil-qari'ah, fa amma adum fa'uh.
فأهلكوا بريهم صرصر آتية سخرها عليه سبع ليال وثمانية أيام حسما فترى القوم فيها صرعى كأنهم أعجاز نخل خاوية فهل ترى لهم من باكية وجاء فرعون وما قبله والمؤتفكات بالخاطئة فيومئذ وقعت الواقعة وانشقت السماء فهي يومئذ واهية والملك على أرجائها ويحمل عرش ربك فوقكم يومئذ ثمانية يومئذ تعرضون لا تخفى منكم خافية إنا لما طغى الماء حملناكم في الجارية لنجعلها لكم تذكرة وتعيها أذن واعية فإذا نفخ في الصور نفخة واهية وحملت الأرض والجبال فدكتا دكة واهية فيومئذ وقعت الواقعة يومئذ تعرضون لا تخفى منكم خافية إنا لما طغى الماء حملناكم في الجارية لنجعلها لكم تذكرة وتعيها أذن واعية فإذا نفخ في الصور نفخة واعية وحملت الأرض والجبال فدكتا دكة واعية وهو في عيشة راضية في جنة عالية قطوفها دانية كلوا واشربوا هنيئا بما أسلفتم في الأيام الخالية وأما من أوتي كتابه بشماله فيقول ها أقرأ كتابيه أوت كتابيه ولم أدر ما حسابيه يا ليتها كانت القاضية ما قاضية ما أغنى عني مالية هلك عني سلطانية خذوه فغلوه ثم الجحيم فصلوه ثم في سلسلة ذرعها سبعون ذراعا فاسلكوه إنه كان لا يؤمن بالله العظيم ولا يحض على طعام المسكين فليأكله فليس له يوم هاهنا حميم ولا طعام إلا من غسلين فليأكله إلا الخطيئون فلا أقسم برب المشارق والمغارب إنا لقادرون على أن نبدل خيرا وما نحن بمسبوقين فذرهم يخوضوا ويلعبوا حتى ملاقوا يومهم الذي كانوا يوعدون يوم يخرجون من الأجداث سراعا كأنهم إلى نصب يوفدون خاشعة وإن لنعلم أن منكم مكذبين وإنه لحسرة على الكافرين وإنه لحق اليقين فسبح باسم ربك العظيم بسم الله الرحمن الرحيم سأل سائل بأذاب واقع للكافرين ليس له دافع من الله ذي المعارج تأرج الملائكة والروح إليه في يوم كانت مقداره 50,000 سنة فاصبر صبرا جميلا ونراه قريبا إنهم يرونه بعيدا
ونراه قريبا يوم تكون السماء كالمهن وتكون الجبال كالإهن ولا يسأل حميم حميما يبشرونهم يود المجرم لو يفتدي من عذاب يومئذ ببنيه وصاحبته وأخيه وفصيلته التي تؤويه ومن في الأرض جميعا ثم ينجيه كلا إنها نزاعة للشوى تدعو من أدبر وتولى وجمع فأوعى إن الإنسان خلق هلوعا إذا مسه الشر جزوعا وإذا مسه الخير منوعا إلا المصلين الذين هم على صلاتهم حافظون إلا على أزواجهم أو ما ملكت أيمانهم فإنهم غير ملومين فمن ابتغى وراء ذلك فأولئك هم العادون فلا أقسم برب المشارق والمغارب إنا لقادرون على أن نبدل خيرا وما نحن بمسبوقين فذرهم يخوضوا ويلعبوا حتى ملاقوا يومهم الذي كانوا يوعدون يوم يخرجون من الأجداث سراعا كأنهم إلى نصب يوفدون خاشعة أبصارهم ترهقهم ذلة ذلك اليوم الذي كانوا يوعدون بسم الله الرحمن الرحيم إنا أرسلنا نوحا إلى قومه أن أنذر قومك من قبل أن يأتيهم عذاب أليم قال يا قوم إني لكم نذير مبين أن اعبدوا الله واتقوه وأطيعون يغفر لكم من ذنوبكم ويؤخركم إلى أجل مسمى إن أجل الله إذا جاء لا يؤخر لو كنتم تعلمون قال ربي إني لكم نذير دعوت قومي ليلا ونهارا فلم يجدوا دعائي إلا فرارا وإني كلما دعوتهم لتغفر لهم جعلوا أصابعهم في آذانهم واستغشوا ثيابهم وأصروا واستكبروا استكبارا ثم إني أعلنت لهم إسرارا فقلت استغفروا ربهم إنه كان غفارا يرسل السماء عليكم مدرارا ويمددكم بأموال ويجعل لكم جنات ويجعل لكم أنهارا ما لكم لا ترجون لله وقارا وقد خلقكم أطوارا ألم تروا كيف خلق الله سبع سماوات طباقا وجعل القمر فيهن نورا وجعل الشمس سراجا والله أنبتكم من الأرض نباتا ثم يعيدكم فيها ويخرجكم إخراجا والله أنبتكم من الأرض نباتا ثم يعيدكم فيها ويخرجكم إخراجا والله أنبتكم من الأرض نباتا ومكروا مكرا كبارا وقالوا لا تذرون آلهتكم ولا تذرون ودا ولا سواء يغوص ونسرا وقد أضلوا كثيرا ولا تزد الظالمين إلا ضلالا مما
خطيئاتهم أغرقوا فأدهروا نارا فلم يجدوا لهم من دون الله أنصارا فقال نوح ربي إنهم أسوا مني واتبعوا من لم يزده لا تذر على الأرض من الكافرين ديارا إنك إن تذرهم يضلوا عبادك ولا يلدوا لهم إلا فاجرا كفارا رب اغفر لي ولوالدي ولأن بأدخل بيتي مؤمنا وللمؤمنين والمؤمنات ولا تزد الظالمين إلا تبارا بسم الله الرحمن الرحيم قل أوحي إلي أنه استمع نفر من الجن فقالوا إنا سمعنا قرآنا عجبا يهدي إلى الرشد فآمنا به ولن نشرك لربنا أحدا وأنه تعالى جد ربنا ما اتخذ صاحبة ولا ولدا وأنهم كان يقولوا شفيهنا على الله شططا وأنا ظننا أن لن تقول الإنس والجن على الله كذبا وأنهم كان يقولوا شفيهنا على الله شططا وأنا ظننا أن لن نعجز الله في الأرض ولن نعجزه هربا وأن لو استقاموا على الطريقة لأسقيناهم ماء غدقا وأنهم ظنوا كما ظننتم أن لا يبعث الله أحدا وأنهم لمسنا السماء فوجدناها ملئت حرسا شديدا وشهبا وأنا كنا نقعد منها مقاعد للسمع فمن يستمع الآن يجد له شهابا رصدا وأنا لا ندري أشر أريد بما في الأرض أن أراد بهم ربهم رشدا وأنا كنا نقعد وأنا منا الصالحون ومنا القاسطون دون ذلك كنا طرائق قبدا وأنا ظننا أن لن نعجز الله في الأرض ولن نعجزه هربا وأنا لما سمعنا الهدى آمنا به ومن يؤمن بربه فلا يخاف بخشا ولا رهقا وأن المساجد لله وأنا منا المسلمون ومنا القاسطون فمن أسلم فأولئك تحروا الرشدا وأما القاسطون فكانوا لجهنم حطبا وأن لو استقاموا على الطريقة لأسقيناهم ماء غدقا لنفتنهم فيه ومن يرد عن ذكر ربه فلا يخاف بهشا ولا رهقا وأنا منا المساجد لله فلا تدعوا مع الله أحدا وأنه لما قام عبد الله يدعوه كادوا يقولون عليه لبدا قل إني لا أملك لكم ضرا ولا رشدا قل إني لا أملك لكم ضرا ولا رشدا قل إني لن يجيرني من الله أحد ولن أجد من دونه ملتحدا عالم الغيب فلا يظهر على غيبه أحدا إلا من ارتضى من رسول فإنه يسلك من بين يديه ومن خلفه رصدا ليعلم أن قد أبلغوا رسالات ربهم وأحاط بما لديه وأحصى كل شيء عددا بسم الله الرحمن الرحيم يا أيها المزمل قم الليل إلا قليلا نصفه أو انقص منه قليلا أو زد عليه ورد
رتل القرآن ترتيلا إنا سنلقي عليك قولا ثقيلا إن ناشئة الليل هي أشد وطئا وأقوم قيلا واصبر ألم إن لك في النهار سبحا طويلا واذكر اسم ربك وتبتل إليه تبتيلا رب المشرق والمغرب لا إله إلا هو فاتخذه وكيلا واصبر على ما يقولون واهجرهم هجرا جميلا وذرني والمكذبين أولي النعمة ومهلهم قليلا إن لدينا أنكالا وجحيما وطعاما ذا غصة وعذابا أليما يوم ترجف الأرض والجبال وكانت الجبال كثيبا مهيلا إنا أرسلنا إليكم رسولا شاهدا عليكم كما أرسلنا إلى فرعون رسولا فعصى فرعون الرسول فأخذناه أخذا وبيلا فكيف تتقون إن كفرتم يوما يجعل الولدان شيبا السماء منفطر به كان وعده مفعولا إن هذه تذكرة فمن شاء اتخذ إلى ربه سبيلا إن ربك يعلم أنك تقوم أدنى من ثلثي الليل ونصفه وثلثه وطائفة من الذين معك والله يقدر الليل والنهار علم أن لن تحصوه فتاب عليكم فاقرؤوا ما تيسر من القرآن علم أن سيكون منكم مرضى وآخرون يقاتلون في سبيل الله فاقرؤوا ما تيسر منه وأقيموا الصلاة وآتوا الزكاة وأقرضوا الله قرضا حسنا وما تقدموا لأنفسكم من خير تجدوه عند الله هو خيرا وأعظم أجرا واستغفروا الله إن الله غفور رحيم بسم الله الرحمن الرحيم يا أيها المدثر قم فأنذر وربك فكبر وثيابك فطهر والرجز فاهجر ولا تمنن تستكثر ولربك فاصبر فإذا نقر في الناقور فذلك يومئذ يوم أسير على الكافرين غير يسير ذرني ومن خلقت وحيدا فجعلت له مالا ممدودا وبنين شهودا ومهدت له تمهيدا ثم يطمع أن أزيد كلا إنه كان لآياتنا عنيدا سأرهقه صعودا إنه فكر وقدر ثم قتل كيف قدر ثم قتل كيف قدر ثم نظر ثم عبس وبصر ثم أدبر واستكبر فقال إن هذا إلا سحر يكسر إن هذا إلا قول البشر سأصليه سقر وما أدراك ما سقر لا تبكي ولا تذر لواحة للبشر عليها 19 وما جعلنا أصحاب النار إلا ملائكة وما جعلنا عدتهم إلا فتنة للذين كفروا ليستيقن الذين أوتوا الكتاب ويزداد الذين في قلوبهم مرض والكافرون ماذا أراد الله بهذا المثل كذلك يضل الله من يشاء ويهدي من يشاء وما يعلم جنود ربك إلا هو وما هي إلا ذكرى للبشر كلا والقمر والليل إذ أدبر والصبح إذا أسفر إنها لإحدى الكبر نذيرا للبشر لمن شاء منكم أن يتقدم أو يتأخر كل نفس
bima kasabat rahima illa ashabal yamin fi jannati yatasaalun anil mujrimin ma salakakum fi saqar qalu lam nakum minal musallin alam nakunu ta'imul miskin wa kunna nukazibu biyaumiddin yahudu ma'al qa'idin wa kunna nukazibu biyaumiddin hatta atana al-yakin fama tafa'uhum syafa'atu syafi'in fama lahum anit tazakirati mu'ridin ka'annahum humurum mustafirah farras min kusfarah bal yuridu kullum ri'in minhum ayyu'ta suhufan munasyarah qalla bal la yakhafuna al-akhirah qalla bal la yakhafuna al-akhirah qalla idha kalla idza kalla innahu tadhkira faman syaa dzakara wama yadhkuruna illa an yashaa Allah huwa ahlut taqwa wa ahlul maghfirah bismillahirrahmanirrahim la uqsimu biyaumil qiyamah wa la uqsimu bin nafsil lawwamah ayahsabul insanu allan najma'a idhamah fala qadirina ala an nusawwiya bananah bal yuridu insanu liyafjura amamah yas'alu ayyana yaumul qiyamah fa idza barikal basar wa qasafal qamar wa jumi'as syamsu wal qamar yaqulul insanu yaqulul yawma idzin ayna mafar kalla la wazar ila rabbika yawma idzin yawmustaqar yunabba'ul insanu ala nafsihi basira walau alqa ma'adira yawma idzin bima qaddama wa akhar kullu nafsin bima kasabat rahima falil insanu ala nafsihi basira walau alqa ma'adira la tuharrik bihi lisanaka litajala bih summa inna alaina jam'ahu wa qur'anah fa idza qara'nahu fattabi' qur'anah fa idza qara'nahu fattabi' qur'anah summa inna alaina bayanah kalla bal tuhibbuna al-ajilah wa tadharuna al-akhirah wujuhun yawma idzin nadirah ila rabbiha nadirah wa wujuhun yawma idzin basirah tadhunnu an yuf'ala biha fakirah kalla idza balaghat at-taraqi wa qila man raq wa dhanna annahu al-firaq والتفت الساق بالساق إلى ربك يومئذ المساق فلا صدق ولا صلى ولكن كذب وتولى ثم هذب إلى أهله يتمطى أولى لك فأولى ثم أولى لك فأولى أيحسب الإنسان أن يترك سدى ألم نكن نطفة من مني يملى فجعل منه الزوج جيد الذكر والأنثى أليس ذلك بقادر على أن نوحي الموتى بسم الله الرحمن الرحيم هل أتى على الإنسان حين من الدهر لم يكن شيئا مذكورا إنا خلقنا الإنسان من نطفة أمشاج نبتليه فجعلناه سميعا بصيرا إنا هديناه السبيل إما شاكرا وإما كفورا إنا أعتدنا للكافرين سلاسيا وأغلالا وسعيرا إن الأبرار يشربون من كأس كان مزاجها كفورا أين يشرب بها عباد الله يفجرونها تفجيرا يوفون من نذر ويخافون يوما أبوسا قمطريرا
يوم كان شره مستديرا ويطعمون الطعام على حبه مسكينا ويتيما وسئيرا إنما نطعمكم لوجه الله لا نريد منكم جزاء ولا شكورا إنا نخاف من ربنا يوما عبوسا قمطريرا فوقاهم الله شر ذلك اليوم ولقاهم نضرة وسرورا وجزاهم بما صبروا جنة وحريرا متكئين فيها على الأرائك لا يرون فيها شمسا ولا زمهريرا ودانية عليهم ظلالها وذللت قطوفها تذليلا ويسقون فيها كأسا كان مزاجها زنجبيلا عينا فيها تسمى سلسبيلا ويطوف عليهم ولدان مخلدون إذا رأيتهم حسبتهم لؤلؤا منثورا إذا رأيت ثم رأيت نعيما وملكا كبيرا عليهم ثياب سندس خضر وإستبرق وحلوا أساور من فضة وسقاهم ربهم شرابا طهورا إن هذا كان لكم جزاء ولا شكورا إنا نحن نزلنا عليك قرآنا تنزيلا واصبر لحكم ربك ولا تطيع منهم آثما أو كفورا وذكر اسم ربك وتبتل إليه تبتيلا بكرة وأسيرا ومن الليل فاسجد له وسبحه ليلا طويلا إن هؤلاء يحبون الآجلة وتذرون الآخرة وجوه يومئذ نادرة إلى ربها ناذرة ووجوه يومئذ باسرة تظن أن يفعل بها فمن شاء ذكره وما يذكرون إلا أن يشاء الله هو أهل التقوى إن هذه تذكرة فمن شاء اتخذ إلى ربه سبيلا فما تشاءون إلا أن يشاء الله وأهل إن الله كان عليما حكيما يدخل من يشاء في رحمته والظالمين أعد لهم عذابا أليما بسم الله الرحمن الرحيم والمرسلات عرفا فالعاصفات أشفا والناشرات نشرا فالفارقات فرقا فالملقيات ذكرا عذرا أو نذرا إنما توعدون لواقع.